السلام عليكم ومرحبا بكم على قناة تعلم اللغة الفرنسية. في هذا الدرس هذا غادي نتكلمو على لو ناراتور et le point de vue narratif أو الفوكاليزاسيون، يعني الراوي وزاوية الرؤية من داخل أحد النصوص أو إحدى المؤلفات، وهادشي داخل في الدروس ديال لا ناراسيون. نبداو بالتعريف ديال الراوي أو لو ناراتور. celui qui raconte l'histoire، يعني هو اللي كيحكي l'histoire، كيروي الأحداث وما إلى غير ذلك. Il ne faut pas le confondre avec l'auteur des récits، la personne réelle qui a écrit le texte. يعني ميمكنناش ماشي ضروري يكون هو الكاتب، الراوي هو الكاتب، حيتاش كاين في بعض النصوص كنلقاو الكاتب هو الراوي في نفس الوقت. وميمكنناش كذلك يعني avec les personnages، يعني ميمكنناش نحسبو ضروري هو أحد الشخصيات. Le narrateur n'est pas forcément un personnage des récits، يعني يقدر يكون ناراتور وماشي أوتور وماشي بيرسوناج من داخل القصة. الفوتو نشوفو il existe deux types de narrateur، le narrateur personnage et le narrateur extérieur. كاين جوج الأنواع الناراتور، الناراتور اللي كيكون شخصية والناراتور extérieur يعني من خارج القصة. نبداو بلو ناراتور personnage. Le narrateur raconte à la première personne du singulier et dit je، يعني كيحكي ببروميير بيرسون دي سانغيلي وكيتكلم بجو، يعني كيحكي على راسو. On trouve des traces de sa présence dans l'histoire qu'il raconte، يعني كنلقاو بزاف ديال لي تراس et surtout les pronoms بحال je me mon مي notre، يعني اللي كيبينو بأنه كيتكلم كشخصية. الفوتو ونشوفو لو ناراتور اكستيريور à l'histoire، يعني هذا كيكون خارج القصة. Le narrateur raconte à la troisième personne du singulier et dit il. الأول كان في première personne du singulier، يعني je. هنا troisième personne du singulier il. Il est détaché de l'histoire qu'il raconte et ne participe pas aux événements qu'il raconte، يعني ما كيشاركش في الأحداث ديال داكشي اللي كيهضر عليه اللي كيرويه. Il n'intervient pas dans le déroulement des faits et le récit semble avancer tout seul. كما قلنا ما كيشاركش كاع، يعني هو يقص علينا الأحداث بدون مشاركته. Mais il peut parfois faire des commentaires sur les personnages, les faits dont il parle. ولكن بعض المرات كيعلق على لي بيرسوناج ولي رول ديالهم ولي زاكسيون ديالهم. يعني كاين جوج الانواع ديال لي ناراتور كما لاحظنا، اللي من داخل القصه واللي من خارج القصه. الفوتو نشوفو لو بوين دو في او لا الفوكاليزاسيون او لا زاويه الرؤيه. est un choix que fait le narrateur pour raconter son histoire. Il choisit un angle de vue, un jeu de caméra. Le point de vue est en relation avec ce qu'il sait des faits et des événements. يعني هو واحد زاوية الرؤية كيختارها لو ناراتور أو الراوي باش يحكي لنا القصة. trois types de point de vue، عندنا ثلاثة الأنواع ديال البوين دو في أو زاوية الرؤية. omniscient، interne et externe. هادو بالعربية كيكونوا هما الرؤية من الخلف، الرؤية مع الرؤية من الأمام. نبداو بالأول لو بوين دو في omniscient أو لا فوكاليزاسيون زيرو. لو ناراتور سي تو، يعني الراوي كيعرف كل شيء. Il connaît non seulement le passé, les sentiments et les pensées des personnages, mais révèle parfois leur avenir. Il peut aussi dévoiler ce qu'ils ignorent eux-mêmes.
يعني لو ناراتور كيعرف كلشي على الشخصيات، يعني الاحاسيس ديالهم، الافكار ديالهم، الماضي ديالهم، لدرجة انه يقدر يتكلم على المستقبل ديالهم كذلك. Dans le récit, il ordonne ces informations afin de produire des effets sur le lecteur. Dans le roman, on utilise beaucoup ce mode de vision pour créer une illusion réaliste forte. هادو يعني كيفاش كيراكونتي l'histoire. نفوتو ونشوفو النوع الثاني ديال لي بوين دو في اللي هو البوين دو في انترن او لا فوكاليزاسيون انترن. Le narrateur perçoit la scène à travers un personnage. Ce qu'il connaît de l'histoire se limite à ce que celui-ci voit, entend ou sent. Et le courant du passé, du présent des personnages, elle entre parfois dans sa conscience. يعني لو ناراتور هنا زاوية الرؤية ديالو كتنقص، ماشي بحال لو بوين دو في اومنيسيون. يعني هنايا زاوية الرؤية كيتابع هو الأحداث انطلاقا من واحد البيرسوناج، يعني ماشي انطلاقا من نفسه هو، إنما انطلاقا من واحد البيرسوناج، ومن داك الشيء اللي كيشوف داك البيرسوناج وكيسمع وكيحس، يعني انطلاقا من داك البيرسوناج، وكيعرف غير الباسي والبريزون. يعني ما كيوصلش لدرجة أنه يعرف لافونير كيما النوع الأول ديال لي بوين دو في. شوفوا النوع الثالث اللي هو لو بوين دو في اكسترن أو لا فوكاليزاسيون اكسترن. Le narrateur raconte l'histoire en restant un simple observateur. هنايا تماما خرج لو ناراتور ليستوار، يعني كيتابع كمتفرج بسيط، كيتابع القصة، يعني ما هو كيتابع كشخصية، ما هو كيتابع من طرف أحد الشخصيات. يعني هنايا كتنقص زاوية الرؤية ديالو. Et ne nous apporte que des informations sur le comportement extérieur des personnages, donc ne nous transmet pas leurs pensées. كما قلنا ما كيعرفش لي سونتيمون والاحاسيس ولي بونسي اكثر من الشخصيات، ماشي كما الحالة الأولى ديال الفوكاليزاسيون زيرو أو لا الفوكاليزاسيون انترن في الحالة الثانية. Ce procédé est notamment utilisé dans le roman policier moderne et par certains auteurs des nouveaux romans français. يعني هادو لي رومون اللي كان كيتستعمل فيهم بزاف هاد البوين دو في اللي هو بوين دو في اكسترن. دابا تعرفنا على ثلاثة الأنواع ديال الفوكاليزاسيون: فوكاليزاسيون زيرو، فوكاليزاسيون انترن، وفوكاليزاسيون اكسترن. يعني كتختلف زاوية الرؤية لا من طرف الراوي أو لا من طرف القارئ ديال ذلك النص. نوطابين كملاحظة dans un même récit on peut alterner différents points de vue. يعني في واحد التكست ولا واحد النص ماشي ضروري نلقاو غير بوين دو في واحد هو اللي مسيطر، ولكن نقدروا نلقاو بليزيور بوين دو في. يعني نلقاو بوين دو في اكسترن و بوين دو في انترن في نفس النص وقس على ذلك. وبهذا كنكون وصلنا لنهاية الدرس. نتمنى تكونوا استفدتوا وتعرفتوا على الأنواع ديال لو ناراتور والأنواع دي بوين دو في بثلاثة. وبهذا كنكون وصلنا لنهاية الفيديو. على أمل اللقاء بكم في درس جديد وفيديو جديد، وما تنساوش تبارطاجيو مع الأصدقاء ديالكم باش كلشي يستافد، واللي مازال ما اشترك يدير الاشتراك باش يوصلوا الفيديوهات جداد. ومع السلامة.